Bonjour. Dernièrement, كنت شفت واحد la vidéo ديال سالي كول où elle a parlé d'une chose hyper importante اللي هي غشاء البكرة et la nécessité de se déflorer soi-même. Pour moi داكشي اللي درت. ولكن علاش ما نخليوهاش وعلاش ما نخليوش الراجل هو يديرها؟ علاش خاصنا نحيدو هاد الغشاء؟ اول حاجة لغرض الحرية. Une fois نحيدوها كنحسو بالحرية. كنتفكر j'ai pleuré de joie en voyant le peu de sang qui a coulé de mon vagin. Je n'ai plus ce gage de qualité. Je suis pas un produit consommable. غشاء البكرة qui contrôle la sexualité des femmes. Une fois déchiré, on est libre باش نستمتعوا بلا sexualité ديالنا. Oui, ما بقاتش عندي البكرة. Oui, je peux avoir une vie sexuelle, jouir et m'éclater au lit. ولكن علاش نديروها بوحدنا وماشي مع شي حد آخر؟ Tout simplement parce qu'on n'est jamais mieux servi que par soi-même. Et surtout, on ne donnera pas l'occasion à un bitard de s'enorgueillir d'avoir تقب خوار ترتق لبوشونا une fille de plus. D'ailleurs, ici au Maroc, trouver un partenaire doux et à l'écoute est rare. Ne me parlez pas des hommes expérimentés. Un puissant amoureux est 1000 fois mieux qu'un mec qui a baisé des douzaines de femmes sans amour. Dites-moi franchement, aimeriez-vous être un nom de plus sur le tableau de chasse d'un bitard qui déflore toutes les filles qui lui tombent sous la main? Pour moi, c'est un non catégorique. Surtout que vous risquez d'être maltraité et que vous ayez vraiment mal à la pénétration. Alors qu'on peut le faire chez soi, détendu, excité par un livre érotique ou du porno. L'essentiel, c'est d'être super excité, au point de ressentir l'envie de la pénétration. Écoutez votre corps, c'est lui qui vous guidera. À mon avis, laisser un homme altérer à l'intégrité de notre corps, c'est lui donner un feu vert pour nous dominer. On doit être toutes plus ou moins féministes. On doit toutes rejeter d'une façon ou d'une autre la domination masculine. Sinon, إلا كان عندكم un partenaire compréhensif اللي كيحترمكم وكيقدركم وما كيشوفكش نتيا كامله بعقلك وشخصيتك وقلبك وروحك كغشاء بكره فبيان سور يا با ميو كان لامور. انا ما كنهضرش عليكم، ما كنهضرش على لو كا ديال لامور، كنهضرش ديال لو كا ديال انه يكون معاك ان بارتنير اللي فريمون كيفهمك وكيحاول يتفهمك وكيحاول كيعتبرك بحالك بحالو، ما كيعتبروش كنت اقل منه ولا كيعتبر هذاك الغشاء هو ضمان الجوده ديالك. حيت المهم بالنسبه للوكا ديال الزواج، بالنسبه للوكا ديال الزواج انا بالنسبه ليا واحد الراجل اللي يجي يسولني واش جو سوي فيرج او با، هذا كندير كروه عليه، ما نزيدش ندخل معاه في شي علاقه. علاش؟ حيت الراجل اللي كيعتبرني انا كيخصني انا بعقلي وشخصيتي وكل شيء اللي فيا فواحد الغشاء ديال البكره، انا كنشوفو مكلخ، كنشوفو باغي يتزوج عن كور، ما باغيش يتزوج بنت بعقلها انديبوندونت اللي كيشوف فيها une partenaire de vie كيشوف فيها je sais pas encore. donc non. اما بالنسبه للقضيه ديال يكون معك ان بارتنير كومبريهنسيف، هذه فيها واحد البتي، انا كنشوف فيها واحد البتي انكونفينيون اللي هو خصك تعرفي بلا ما خصك تثقي في شي واحد من غير راسك، وحتى شي واحد ما غيدوم لك من غير راسك. دونك نتيا هاد لامور ديالك اللي غديري معاه واحد لا ريلاسيون سيكسويل pour la première fois وغادي ديري ديك لا pénétration pour la première fois tu risques المهم هي راه كاين واحد البورسونتاج انكم ما غتكملوش مع بعضياتكم، وحيت المهم تقدروا فريمون تكوني كتبغيه بزاف هو كيبغيك بزاف، مي ما عارفاش كاع شنو يقدر يصرى من بعد فاش غتفارقوا. راه غتبقاي كل ما تجي ديري اون ريلاسيون سيكسويل تبقاي تفكري هذيك المره الاولى اللي درتي فيها هذيك لا بينيتراسيون اللي مشاك فيها هذيك البكره، تبقاي تفكري وديك لا تريستاس. اما الا درتي ديك الا حيدتي داك الغشاء بوحدك، يعني غتكوني ليبر انك ديري مع ان امور ولا ديري مع من ما بغيتي بلا ما يجيك ماشي تانيب الضمير، من واحد التريستاس، واحد الحنين ديال داك لامور اللي كان مشى. فوالا المهم و en fin de compte vous êtes libre، كل وحده تعرف شنو باغا
وتتبع قلبها ولو كور ديالها، وما تلخصوش راسكم شي حاجه اللي ما تلخصوش راسكم في واحد الغشاء ديال البكره، ولا تعتبروا راسكم que vous n'êtes rien qu'une membrane.